ویڈیو ݙیکھو تے مزہ کرو۔ لڳ دن دن تے ایویں توتیاں واڄے وڄدے پئے۔ اے ہے سئیں اللہ پاک جیکوں عزت ݙیوݨ دے آوے۔ ہیلو کاکا اوئے، ستے نہ پئے رہو، ݙٹھے وے؟ شہزادہ آندا پئے پیرس اچوں تے پاکستانی سفارت خانے اچ پہنچ ڳئے تے کیویں توتیاں واڄے وڄدے، دنک دن دن، کیویں توتیاں واڄے وڄدے۔ تساں ایویں ستے پئے رہو، جیویں آہدے نا کہ واݨ دی منجی ہووے، سر تلے ٻانہہ ہووے تے ستی رہواں ڈھولے دی، سر تلے ٻانہہ ہووے، کیویں آہدن؟ بہرحال جیویں آہدن، مزہ آئے کائنی آیا؟ ݙیکھ شہزادہ کروڑاں روپے، صدقے ونڄاں، نچھاور کر ݙتے سی پاکستانی قوم۔ تے شہزادہ آندا پئے، یقین کرو بڑا مزہ ہے سئیں۔ اللہ پاک عزت ݙیوے، صحت ݙیوے، چس کیتی آندے۔ اے ہن سئیں ساݙے ہونہار، بہترین ساݙے شیر ببر جوان۔ جی جی، ارشد ندیم دی ڳالھ تھیندی پئی میرا سوہݨا، تاں تساں کاکا ایویں ستے نہ رہو تے اپݨا کوئی کم کار ہی کرو، اپݨی وی ٻالو۔ یعنی کہ تساں کیا کریسو اچھا؟ یا اوہ تساں ویڈیو ݙیکھسو، میں تاں ایویں ویڈیو پاتی پیاں۔ اے مرچاں وی کہیں ٻئے جن، متاں آکھو اے مرچاں ہی ہن۔ کاکا میݙیاں نہیں مرچاں، میں ایویں ٹردیاں ٹردیاں آ ڳیاں، جا ڳولیمی، میں آکھے اپݨے شہزادے ویر کیتے نا ویڈیو بݨا گھنوں، ارشد ندیم واسطے۔ ݙیکھ گھنو یار، کتنی عوام، پورا پاکستان، آل ورلڈ ٹھردا پئے، یقین کرو۔ تے تساں وی ویڈیو ݙیہدے ٻیٹھے وے، کاکا ایویں ٻیٹھے نہ رہو، ستے نہ رہو، ہتھ دے اتے ہتھ نہ رکھو، تساں کوئی اپݨی وی ٻالو۔ میں تے تساں ارشد ندیم کوں ݙیکھسوں یا کوئی اپݨی وی ٻلیسوں، اپݨی وی کوئی کارکردگی ݙکھیسوں۔ اوئے اللہ دے بندے، ایں سگریٹ کنوں تے ایں نشے کنوں آزاد تھیوو، کوئی پہلوانی دا فن اجاگر کرو، کوئی کرکٹ اچ ناں پیدا کرو۔ صدقے ونڄاں کرکٹ دی ٹیم تساں ݙیکھ گھدی ہے۔ تے اے جیویں صدقے ونڄاں نیزہ بازی ہے، تے جیویں شہزادہ اپݨا کھیݙدے آندا پئے، کتنیاں گیماں ہن۔ اللہ دے بندے، حکومت دا وی وݙا ہتھ ہے۔ ہاں، حکومت ایہا چور لٹیرے رہ ڳئے، یقین کرو۔ ݙیکھ گھنو ارشد ندیم کوں، بیچارہ ایویں آپ دھکا لئی ودے اپݨے آپ کوں۔ تاں اللہ پاک نے بڑی عزت ݙتی ہے ملک صاحب۔ ٹھردے ٻیٹھے ہیں، کلہوکا پرسوں دا بس، میں آکھے سئیں دنک دن دن تے ایویں توتیاں واڄے وڄدے پئے۔ اے ہے سئیں اللہ پاک جیکوں عزت ݙیوݨ دے آوے، یقین کرو، غریب گھر دا غریب پتر، صدقے ونڄاں اوکوں، یعنی کہ اے پلاٹ وی کائنا ہئی، او جتھاں پریکٹس کریندے یار، پتہ نہیں کیا سݙیندے وے یار، جتھاں اپݨی ورزش کریندا ہئی، اوئے اوکوں صدقے ونڄاں، او جا وی مہیا نہیں نے کیتا۔ ݙیکھ ہݨ سئیں مریم نواز آہدی ہے، میں ایکوں دھکا لائے، تے فواد چوہدری آہدے میں دھکا لائے، پی ٹی I والے انج زور مریندے ودن، تے صدقے ونڄاں نون لیگ والے کیا ڳالھ پچھدے، او تاں آہدن بس اے ساݙا ٻال، اساں ایکوں ڄمائے۔ اے ہن سئیں پاکستانیو، ݙیکھ گھنو۔ تاں قصہ مختصر سئیں، بڑا مزہ آ ڳئے سئیں۔ اللہ پاک اوکوں عزت ݙیوس، صحت ݙیوس۔ بھارت اچ وی ارشد دے چرچے ہن۔ تاں میں تازی ویڈیو کاکا ݙیہدا ٻیٹھاں تے تساں دو ایویں بھیجی پیاں۔ تے چینل کوں اگر تساں نویں ہیوے تاں ٹھا کر ݙیسو، تے اگر پراݨے ہیوے تاں ول اپݨا کمنٹ ہی کر سٹیا کرو۔ غصہ نہ کیتا کرو، نماز پنج وقتی ادا کیتا کرو، والدین دی خدمت کیتا کرو تے ہمسایاں دا رکھیا کرو خاص خیال۔ ہمسایاں کوں تنگ نہ کیتا کرو، حالات اڄ کل بڑے ماڑے ہن میرے سوہݨا۔ تے بس ول ٻیا کیا، ویڈیو ݙیکھو تے مزہ کرو۔ کو بتدریج آگے لے جانا جو اور میں یہ کہوں گا، ابھی اس وقت صاحب نہیں کھڑے، ان کے کوچ سلمان بٹ صاحب، یہ ان کو بھی ہمیں یاد رکھنا ہے، کیونکہ اور ڈابے سے تقریباً کوئی پاکستان۔